و دانه تو به زمان ناشک و دانه تو به زمان اسند کردن برم اسند کردن برم کرد جندن جنده به قطعه آلا بردم جنده به قطعه آلا بردم هم خوردن رنگ کورو شورشی سردکن کنادیان ملالشان سردکن کنادیان ملالشان اسند کردن برم اسند کردن برم کرد جندن جنده به قطعه آلا بردم جنده به قطعه آلا بردم هم خوردن مریاو کی مسلمین بیلیمان و قادیمان هر نشتمان بیلیمان و قادیمان کرد و کردستان اسند کردن نره اسند کردن نره کرد جندن جنده به قطعه آلا بردم جنده به قطعه آلا بردم راه کرد راه موی سرفی و شیران بابوی نشن بکن راجی جیمان بابوی نشن بکن راجی جیمان اسند کردن بره اسند کردن بره کرد جندن جنده به قطعه آلا بردم جنده به قطعه آلا بردم کرد یوسف حاضر و آمادنه جان فدان جان فدان هر جان فدان جان فدان جان فدان هر جان فدان تماشاوان هجا ایوار باش بناوی خو ناوی کیتیا گشتیانی ویسکار روجنموان کرد لکردستان روجاوا آنجی لسوریا از خیراتنی با تبا دکم و از روجا آلا کردستان الوتبا پیروز دکم بگومانا من هنک شاشتی بلکی تیکه به وشانه ده جبرج مخویای گلک پروبلیم لبر دوشانه دهن از ایویدارم چاره سر ببه بله تماشوانین هجا ایرو مجارک مگلکی گرنگ دیروکا آلا کردستانی آنجی دیروکا آلا کردی کود که به حد مها 12 دیروکا ویجی دو درجه از گلکی سرناخ مزه به علم میوانی ملی کلین وان هجار صبری نروی او لسر باخبه مجاره ما والسر پرتوکا کیبه پرتوک اوجی بناوی آلا کردستانی و کلینه که دیروکی یاگو کک یوسف صبری نروی اوجی برای حوالی مهجاره پرتوک آویه و سالونی و کم تید خبتن کک هجار کریه خواه بزارابی بهدینیه کک هجار کریه تیپ لاتینی اجیه ملی بگرک لی کریه چه دواره تیپانده چه دواره زارابی کرمانجیده از باورم ام تید خبتن گو 2021 پرتوک رونایه ببینه و تیکه به ناف دسته وده و گو مگوت مجار درباری دیروک آلا کردیه و کک هجار جدما کک دما کاوای هستن کار دست پی بکه حتی امپراتوریا میدی و هر وکی امپراتوریا عثمانی و صفوی لور چند میر نشین کرد هیبون ادمیجی آرن کردی هبون باش توی دو ساله انجی 100 ساله بیستان چاوا دست پی کرد دما جمعیت عالی لإسطنبول و هر وکی دیجی شورشا آگری دی شورشا مگوت آگری خویبون دما گوها دمزراندن میر جلال بدرخان چاوا افعال آنی سر کووارا خو هواری و برای سوریه بچرنگی هزر دکر همی اوی بین زمان هر وکی دیجی سر آلا گوها درست کرند کومارا محابات ده و پاش رجی پرلمان کردستان چا بریاردان و آسا جرشه کرن گو افعال بچرنگی به حتی ایرو رو افعالا لکیلا کامه هم دبینن او بویک آلا کردستانی آلا همی کردان نالا ام بیجن هیزه که آن پارتیه که آن بشکی از گل کلو درج ناکم از میوان خو پیشکش بکم و پاش رزهنه کی کرتجیان اویجی بیجم
میوانی منی عزیز هجار تبخیراتی که هجار صبری نروی گلک سپاس که عبدالباقی بجی تصابي بري جواز برساش تبك ما جيت مجارة خبيجة زي ولد كرتاي قلك كرت زي هناك درباري كرتاجيانا تجي تماشوانا ربيجم هجار صالح حزار ناصدو حفتيج دعيك بويا او ما الباطا خوك كلي شورشا ايلولي بون دما برزانية نمر وباش صالح حزار ناصدو حفتي بينجا كوشبري ايراني بون دور خوندنا خو قداند بسر هلدانا 1990 او ديسا بقريابون كردستاني وبيشتي مشختيا مليوني بري خدا اوروبا جويدا ميدي لاوروبا دمية ووال كك اجال جمال اوستراليا هرو كيليجي كك اجار صبري نيروي مروبكي تشالاك بانه ديروك بكولار بكولين نيجلك د واري ديروكا كردي دهنا از قالك صرنا اخر انتهى قد تشتكي باش جيانا تذهب كجار بيجو من هميتش باشن تكاربين الزمان وباش مدس بمجارة خلق فرمو سپاس لتن تبینیک نداره میلیونی اساتیمه لدویا نوتاندا اساتیم بودربه تنهاف وقت تبین بله بگوی تشتك بس مش كراماتر تماشاوان هجا و مجار مبيرنگي به كك هجار و ديروكا على كردي بيجي حر هكان بيجي 5 دقائق سر دمكي باخذه باش ازي وهوني جي برسي خو امي جي بكن لسر تشتيغو اخذي دوا 5 دقائق امي اللي سروي راوستن جبر مجار دو درجه زيدي ساعات ونيبه كيجي بربخه وكاكجار زنجينه بميزانية زي بدارم جو امتد غابن ام كاربن اموا بهفره ام برسي خوش كاكجار بكن كاكجار دنگ جنت خوياي وقو دنگ بدانك جهيا دبا كيكي عبد الباقي انا باش نكا باش بله اگر ملکه عبدالباقی برای هرتش تروجا آلای پیروز کردستانه و 100 سالیا در بازبون سرچکرنا وی آلای لجنابته و تلویزیونا پیگ و توایا تماشاوان انهجا و توایا گل کرد بتایبت جبنامال سربرزین شهیدان پشمرگت قهرمان جناب سروک بارزانی و همی خلکی کرد پرور پیروز دکم آلا ایک جبناماین سرکین هر نتوایکیه که در برینج ایدولوژی، فلسفه، جهانبینی آین و خواسته که نوی ملتی دیگن ده ایک جبناماین که امشین سر باخم بیجین یه هر نتوایکی هما و سیمبل دوی نتوایینه که در وی نتوای جکو مکادی امروان یعنی جنتوین دیتر جدا دکد بگمان آلا جدا نتوی و ام دکاریم بیجین بناغه که گرنگ و بنرتیه آوابونا دولت جده تازانی هر لکه بندا آلا دناف نتوین جهان ده هبویه و رس لآلاین خود گرتینه و امشین بیجین شان و خوبوان آلان بدنن یاسین که عبدالباقی قدی تماشاوان هجا او وقت پیوا ایکمین از درفت بده هم در بازی مجارا سمینارا خوب ببین یا دیروکا آلای ببین که عبدالباقی بله سپاس گلک از بو پیش گوتناته و گو مگوت می دست پی بکن لگور پرتوکا کک صبری هاتی نفساندن یکمین آلا کردستانی آنجی آلا کردی اگم بیجن هار پیدا کرن او جی بنگاهوه علیا کاوه سنکار بو از باورم جوه دست پیدا که پاشترد که امپراتوریا میدی او جی علیا کوه بو او جی بوی بنگاه جی بنگاه علیا کو ایرو ام پی بختیار کرمک اگر او اسکرین اوی دی بهت اسکرین شو بهت گلک باشه که عبدالباقی دیارناکه نظام چما بله نه بله وار فرمو
بله نکته تمام که ام بچین سر دیروک آلای بتایبت آلا لدیروک دا بودو بشان دهتا دابش کرن یک بری دیروکه دو دیروکا نویسیان دیو دیروکه را و بزانستی بحث را تکرن گمان آلا وک رمزکا نتوایی با هر نتوایی که پیروزیه که تایبت خواه بویم لیم بچین سروی بری دیروکه کونترین افسانه یا چیوانو که هم بحث بکن افسانه یا کاوه حسنگره که لعوستای دا جی بحث ها تکرن کاوه حسنگر دشورش خودا او کول پلنگی که لبرخود دکر بکار خواه لسر رومکه بکر و دست به شورش خود لدیجی زحاکی کرو تدا سر کفت لوه افسانه کونتر دیرو که دا نینه پشتی دیرو که جی که عبدالباقی گلی تماشاوانین هجا دو بالگل بردستانه دو آلا که کونتر جوان آلان جی دیرو که دا نبوینه حتی نوکه که بحثارت نکرن ایدی همه دست بکن و ویدا بچین و بحث وان بکن چما تاب پیش مکر که هجار یعنی چما از علای کمین بله اف همه بچین که عبدالباقی دست بکن هر نوکه فرما بله بری که از بچما ناف ویدا آلا جبو هر نتوایی که دو خال گلک گرنگن یک دم بندستیه جبو یک گرتن و وکرنا ملتی جریک آلا و جریک درش و دم رزگاری جی بو ناساندن و نونراتی ها تف ملتی و بریوی ام بچین بحث دیروکا بری وی بکن یا بری دیروکه او آلای دست مدا آلای درفش کابیانیه یان جی بیجین آلای کاوی که به وی رنگی که ده دخویا کرن سرچاشه گل تماشاوانان اف آلای گرینگی خویا هر تایبت که هی اف ستیرا برنگ زره و آلا دابشی 4 بشین 3 گوشت کتن که اف آلای دبیجن هندک دبیجن دو گوشون هنه دبیجن کاوی حسنگر بخو او دولت دامزران دیو اف آلای کریه آلای دولت خو هندک تیروکس نویسیجی دبیجن یان لیکولر دبیجن نه کاوی حسنگر حکمداری تسلیمی فریدونی کریه فریدونی جه اف آلای به زیرو الماس و گوهران خملان دیه و کریه آلای دولت خو بله جدر اوی کوی با چه جدر دبیجه که هجار بله يعني أبغى رنجة فيها لبفي رنجة صور وشيرتي وزر بله بسه رنگایی که عبدالباقی برنگ صور زر و بنفشی بله پرانیا سرچاوین دیروکی که بجنه که بحث آلای کاوی دکن چون که اف آلای هندک دیروک نویس دبیجن لسردمی میدیا اف آلای هبویا لی امی بگین سردمی میدیا جی هندک زیادتر جید بجن سردمی که حکمداری یا میدیا نمایو جناف چوی کفت دست اخمینیا اخمنی و اشکانی و ساسانی جی دبیجن اف آلای وک آلای خوب بلند کریه لی گرنگی آلای دیرو که دا ام بیجن گلی تماشاوانین هجا آلا وقت میناکه که دینین تودوسیوس دوی کم دیگه اینه ل 420 زاینی دم شر ساسانیان و رومیا دیگه ل سال 420 اخیر دیدار خو دیگل افسرین پای بلندن لشکری دبیجیتن دم هوا هیرش کرد سر شری دست بگن بهسترین باتلیون لشکر رومانیان راست برن و آلا ایرانیان دا بگیرن چون دم آلا ده دا گرتن و ریاوان هستاوان لاواز دبید اون دشن سروان زال ببن اوه ایکش وقت نمونه گرنگی آلای ده دیرو که دایا
که عبدالباقی دی امی بچین اوجی او آلایه یه درفش کاویانی او سال 637 زاینی به دست عرب مسلمان هاتیا جناب برن آلایه درفش کاویانی که 5 متر پانیاوه بویه 7 متر جی درجیا وی آلا بویه يعني وعربا دماغو آلايا كوايا سنكار برن أوا بيش خص ببيرنجي بزير والماس وخملاند أن إجبري دوابو كيكي عبد الباقي اف آلاي كوايا هسنجار حتى سال 637 الدم ساسانيان كدم ساساني نماي اف آلايا تهاد بهلدان لی سال 637 هیرشین دستپیکا هاتنا اسلامه ایدی اف آلای نمان زیرو گوهر نیلی وکرن و اف آلای هاتا دراندن ایدی هاتا سوکن نما اف آلای درفش یعنی ایدی نما بله لی مدویتن اشاره که به گرینگی آلای جی وقت نمونه که دیتر گل حوالن گل تماشاوان هجا بکم دبیجن دم ساسانیان یمن گرتیب و دم ایرانیان کو کسک بویا بناوی و هرس دبیجنه مدوی داخلی باجرستان آی بین لیبله آلای دبی ام بچمینین پاش آلای ببینن جور و اوش دبیجته نابید به هیچ رنگه که آلای ما بچمیای داخلی هیچ باجره که ببید بیت در از این که او درگهی خراب بکن و آلا ببلندی داخلی باجری بکن اوشی نیشانا گرنگی آلای و هست بلندی ها هستا نتوی اوی سرکرده ساسانیان بویا که و نکریه آلای وان بچمیای داخلی باجری بکن بله يعني أنا كك هجار برسكي أنا كوايا سنكار بله إيراني درباري ويش بيجن إيراني عن فرس أو دكني أخوات بشك جديرو كأخوانا بله که عبدالباقی خوش بسیاره اف آلای کوایا آسنگر چون که کوا بخو لدیف هم وک افسانه هم وک ام کرد گلک داغباری کوایا آسنگرین وک نوروز کل کاوای مای و گلک تشندین کاوای اف آلایجی دبی ام کرد زیادتر جهر نتواکی دیتر خود بکینا خدا لب مخابنی وجه از وید بیشم وک پیویست نبویا ایرانی گلک زیادتر جهر نتواین دین آری نجات خودی بی آلای کریا خدا هم زیادتر جو کردا هم زیادتر جو افغانیا و تاجیکا جی بله شکایوشی بشک بینه جو آریای نجادا كك هجار بزحمتي والباوربوينت اخوك قلت بي رسمي مزن بكي بلا انا هجي تركبني باش به تمام باور دکم باشه قال لك باشه بله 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 نه باشتر اگر چه بو بیجم که بو نه انا باشه بله اما در باز ببین که جبو دیفدا که ما بحث کرد اما بری دیروکه لی دیروکا بجن زانستی و دیروکی اما بحث دو آلا بکن یک آلای شهدا کل کرمان سال 1971 هاتیه دیتن به خاری ایرانه و هر وسالای دوی بناو آلای امپراتوریات اورارتو کل سال 800 بری زاینف آلا هاتیه دیتن عمل تر آلای کمین بیجین دبا حوال بحثه بکن بیجنه اف آلای چه گریدان به کردان و هبویه چون که ویدمی دبرا کرمان و خاروی ایرانی بشک بویج امپراتوریتا میدیا هر واسا بری میدیا جی سردم دا سالاتداری دیت کرده وکی گوتو لولویا
جبر هنده ام دکارین وی آلاجی به ملک خود آبنین بری هر نتوایی که دیتر. بله. تقاف آلا دما میدیا بو. امپراتوریا میدیا. نخه اف آلای بری امپراتورتا میدیا مگود چون که دا صلادیت کردا مینا گوتی و لولوان حکم کریه و اف دا ورجه دا صلاداریا وان بویا ام دکارین وی بکنه ملکی خو اوه کبنترین آلانه کل دیرو که هاتیا دیتن. بله اتخوازم بس وی بینم زمانج بو تماشوان نهجا هون تب خیراتن سلاف و ریز بو تبایه همی اوارین دوستن عزیز و گو مگود که کجار و بحث دیرو که آلا کردی بکه و امی جی دناب آخافتنیوی امی پرسنا ببینن امی جی پرسن یعنی از و گو هون ببینن از جی پرسن دگورت شکو داخفه هون جی کارن پرسا بنویسینن از در خمسر شاشه داکو که کجار ببینن قالك اسماش بو و هولدانا و كلام بك كجار. بله ام در بازی آلای دوی ببین که هجا آلای اورارتوی سال 900 بریزاینه لدورا روشحالات وانه لکلها که بناوه کلها توش با دا سالات داری کریه و حتی نوکجی هندک کل هنکفنه اورارتوریا دورو بر دوانه هنه که بوان خلقسی به تایبت خلقی می باکور دبا دیت بنجی یان وانا کون ماینه قرار توی بخو لباکور کردستان تواهی و بشک روشالات کردستان لآذربایجان روشاوا و روشالات دیگه ارمنیا و بشکش جورجیا نوکه بگده ها اف آلای کنکل هندبینن گلی تماشوانان آلای اورارتوریانه که این سال بری زاینه اف آلای دست دوان ده بوینه و به شنوار دیروکی اواتینا سلماندن و کونترین شنوار اورارتویا شنوار کلشینه کنکل موزخانه ارمیه سال 509 اف دا سال دایا اورارتویا به دست امپراتور هرم آزن میدیا که اکسار میدی یعنی وخشتره یعنی جی که خسرو نبیتا بشک جه امپراتوریتا میدیا بيز احمد جارك ديكك هجار بله. بس صورت وين التاني درخ او بلا كي تشدرنا كفن ويباش بقلكي بله يعني الدي باوربوينت اخذها بس او رسمها اخذ تاني درخ تيتا وك سيمبولك البنيه وقت تلفزيونك ولا بشوكه ويبتكينه بله البنيه الاخوار اي عيني او بله عيني ابو رنگي تمام قالك سباس تجربه مباشر خويا بكيش بو كتمي تماشبان بله ام بگینه صدم میدیا گلی تماشاوانان میدیا سال 700 بریزاینه مازنترین امپراتوریا کردی بویا که هات دامزراندن به دست دیاکوی میدی یکم امپراتور میدیا لی سردم امپراتورات میدیا دو گوچون هنه گوچون هایی که بیشن هر آلای درفش کابیانی آلای کاوی سردم امپراتورات میدیا جهاتی هلدان لی هندک وکولر هندک دیروک نویس بیشن آلای میدیا بسیار رنگین صور سپی و کسک و شیرک لسره و لپشتا شیری جی نفروجک در کتیه هندک دیروک نویسن سر و باورینه اف آلای نو که هندو بینن آلای دیف نویسر وان نویسر و دیروک نویسن دبیشن اوه آلای میدیا بویا او ببوری که کجار اف آلا استا یا میدیا اگر اف تصور واقع آلا یا امپراتوریا میدیا دیش بگلتی آلا ایرانیه سردما شهر نوه بله لی سردما او آلای سردما شاهی جوازی چه که عبدالباقی رنگی توی برعکسی او آلای نوکنه کسک لسریه سپیل نواراسته سور لخاره راسته قالك تردش آلا کردستانی یعنی از بار دبه یعنی رنگین آلای که هم دیگه هینه که دناف آلا کردستانی دانه رنگ سور سپی کسک و روژا برنگ زر او گرینگه خواه عمل سر باخوین بله دبه او رنگ جیل ناف آلای میدیا جی حبه لدیف هندک سرچاوا بتایبت کریم زند شورشگیر نافدار و نویسر هر واسا
لقمان پولاد جیل سر بارنا کو به رنگیه ده هندک جا دا دبیجن هرودوت جی بحث کریه دبیجن آل میدیا بوان دبیجن میدیا آل هبویا ده هندک جا جلی بته هرودوت بیجیتن آل امپراتوریت میدیا به سه رنگین سور و سپی و کز بویا که کجار تشتکه یه بیجم بلکی تماشاوان نزانه بین که عبدالخان دلداری که کجار نزانه زمان عربی يبون زانبن او زان زمان كردي فارسي ونرويجي اگر بفحرسي زمان جاي بنفسي نقلكي باشا او تشتكي بيجي كاجار عبد الخان تلداري بكوايا سنكار بس افسانيه او دبيجن بخوجي كي خسروا بو كي خسروا اي كوهشت كو امبراطوريا ميدي بهرفه قالوا تشتك درباري بمسألة جنت هي كرمك بله یک عبدالباقی مگو بدایته اما سر دو بلگام باخوین ایک بری دیرو که بشوه که آشوپیه چیرو که چیوان میکن یعنی افسانه من بدایته گود دیرو که داشه هیا که به رنگ زانستی و دیرو که هاتینا اثبات کرن او هر دو آلایه که من اینان آلای شهدات و آلای اورارتوریا اول دیرو که چسباندن کس نشد رد داوی تشتی بکتن لی آیا کاوه حسنگر هر که خسرو اول دیبی وکولین زیداتر سربه نکرن هر که خسرو نینه لی اسواسا حضر دکم بتایبت دیف وکولین میکرین و پرتوکن هایی دیروک نویسن نافدار نویسنه دبیجن دبه روژا دامزراندن یا سالا دامزراندن امپراتوریت میدیا به دست دیاکوی روژا نوروز هاتیا دیار کردن هندک هزر به ویرنگینه یا هندک بوچون به ویرنگی هنه لیاز بارنا کم کاوی حسنگر هر که خسرو یانشی که اکسار میدی که بهسترین امپراتور میدی بویا یعنی همین دیروکا میدیا دا سردم که اکسار که دا صلات و سنورین امپراتوریت خو گلی برفرکرین که اکسار میدی بویا که سال 612 بری زاینه مازنترین امپراتوریاوی دمی امپراتوریت آشور هل وشاندیه بله بردام فرمون نه بس وقت دمایک پرسکه بتی یک گزانیاری وی سر هبن کار بیتشتی بیجه بله بگمان اگر اونینه هر تشتکه ام بشین تماشاوان هنجا گول بشین هر اوه اگر دیفچون هبن بالگت سلمین بشین بسلمینن اما آماده نگهداری بکن اما بلگا ببینین وان دوکومنتا ببینین دیگه خوشی بین بله بگو من بله تبوانا تلسر على امبراطوريا ميديتي باخذه بله ام مگود امپراتوریتا اف پیشاف هندک دبیجن هندک دیروک نویسا دبیجن اوه آلا امپراتوریتا میدیا بویا لیمگود هندک دیروک نویس به تایبت دیک نویست ایرانی دبیجن نه میدیا چکه پیک هاتبون جه پارتاجی دبیجن هر آلای کاوی حسنگر بویا یعنی درفش کاویانی یعنی آلای کاوی نه اما بدامی بدینه که عبدالخالق بله عبدالباقی بله که عبدالباقی اگر نکه اما او دورن یل امپراتوریتا میدیا و دا سالاده سنور دا سالاد داریاوه اوجی او دورن و آلای کاوی یا آلای درفش کاویانی سردم هخامنیا هاتی هلدان و حکم لیده کر اخمنیا يعني اف خريطة پیش مکر حکم لیده دوری ده تبی دکر بله لدیف بالگین دیرو کی آلای کاوی یا درفش کاویانی لسردم اخمنیا او دورا که دیار کری لهمیه هات بو هلدان و حکم لیده کر بله او هبالك اي محمد ملر بيجي كورش امبراطوريا ميديا هرفان نك كيو خسرو بله راسته بله کروش هخامنشی یا حتی فارز بجنه کروش کبیر یعنی کروش مازن امپراتوراتا میدیا سالا 550 بری زاین حرفان که او بخوشی نویه داوی امپراتور میدی بویا بله
بله کره کمبوجیه بویا بس تشتكي كك ناصر هقت دنجي متكية درهنان بيشام خوياي او وشانما لسر بيف تي في ناوشه بس لسر وبلاني بسكار روج دموان عندوشه اگر تجمر صراحة ذكرنا كك ناصر وقالكي باشونا هرجم اديت لبنر وحردو خطن صور لسر هنن لسر وبلامنيا شخصي جي درنكتية بلاف نابه ولسر وبلا بيف تي في جي بلاف نابه وشان تنه لسر نيفسكار روج دموان بوشاده دوشه كك ناصر قلت كاربج مس چار سر بك ميغالكي ممنوني تبن باش كك هجار ببوري بردوام بك مثلا تكنيكا متخازن قالك مال برا بوشاندن تشتكي هجاب بله از بردوام بكم که فرمو از گلوی برادری ما راست بجیدن کروش هخامنشی به تایبت سردم میدیا که بابیج یکیش وان بوزاوای میدیا یعنی دایکا کروشی هر لمیدیا بو اخیر امپراتوری بعد کروش هخامنشی به نام کروش کبیر امپراتوریت میدیا 550 بریزاین هلوشان راسته بری بگهین آلای صلاح الدین از اشاره بویجی بکم امپراتوریت اشکانی لطیف اخمنیا دبیجن آلای که تایبت بخواه بویا دل سردخ دم اخمنیا جی دبیجن آلای درفش کابیانی کوان بلن کریه البویا که سر زیده کریه ده ساسانیان زیده تر پیتا به آلای کاوی دای و با آلای درفش کابیانی هش وقت من نشادای دست توانده حتی 637 زاینی که او به دست عرب مسلمان او آلاهات جناب بده اگر هم برخب دینا آلای صلاح الدین لدم تکچونا یا نمان امپراتوریت ساسانی حتی دیگه اینه سردم دستالتداری صلاح الدین ایوبی هم هیچ آلایی که کردی دست هیچ سرکرده که کردا یا شورش کردی هم نابینین چون که لدیف نمان ساسانیا پارجی که نجر دستن عربان درجه چند صد ساله که اوانجی ادی نه دستالات ما نه آلا ما لی پشتینگی خوش بند سدوانی نداره سردم صلاح الدین ایوبی که سال 1137 حتی 1193 سلسله ایوبیان دا مزران آلا که بویا بوی رنگ لسر شاشدگاه رنگ آلا صلاح الدین ایوبی به رنگ زر بویا که اف رنگ زر جی دناف آلاین رنگ آلاین عربا رنگی که نامو بویا چون که زیادتر رنگ آلاین عربا رش سور سپی و هندک دماشی کسب بویا لی سر آلای صلاح الدین ایوبی الهو یک جهه بویا و اف الهوی نکم دبینی سروی آلای لی هندک دیروک نویس دبیجن اف الهوی یعنی اف آلای زیادتر جبودم شران دا بکارده اینا نحردم كبوريكك هجار نحردم على صلاح الدين او رنجي زربو او الويا انجي بارندا او نحردم سربو بس دما قشر ذكر او داتاني سر عندك ديروك نويسن سربي باورينا بله دبيشن او الهو سر دم شراندا بكاردينا لا بدرستي على صلاح الدين ايوبي بفي رنجيه ابي زر نكل سر شاشه بله بس برسبابي هواليها بدم خورشيد علوي بله هجا از نشاش بن پرتوکا کویا لسر دیروکا زانستی آلا کردی هيا قالوه او ده نزيك ده رونایی ببینه کک خورشید ما دسپیکه گوتبو او پرتوکا کک یوسف صبری نیرویه برای هجاره که هجار کریا تیپ لاتینی زاراب بادینی و میجی مکری زاراب کرمانجی ما گوت سال 2020 که دسپیکه ان شاء الله بلا بوش سپاس گله که بو پرسن بله که عبدالواقی هر سر اخونا جنابته و یا وی برادری جی پرتوکا آلا کردستانه یا کاک یوسف صبری کبره منه و اف رنگ سمینار دانشی یا جنابه میگویه گلک زحمت کشه با کلین گلک باش کرینه بوجارا سیجی پرتوک به پیتن آرامی زاراب بادینی در کفتیه لی بزاوه جیده که بزاراب سورانی جیبه
و بزاف هیجی جبلی او زحمت جنابه دا جی کشای که به پیتن لاتینی اگر در فتح و شان هبن به زمان دی جهانی جی بهتا بلاف کرن باور دکم دی گلک باش بیتن هیوی دارم او در فتح باه بیتن بو کاکو سوی هیوی دارم او دیسا کاک عبدالخان تلداری به تیپین آرامی اشتر بودیسینه بله تو کاری بخوینه دوی باشه ما مستماکی کورش نظام کورش نه آنه مانه کی خسرو بی بله مگو کروش هخامنشی نویه که اکثر میدی بویا یا کی خسرو بویا دیدمه که امپراتوریت میدیا نمای کی خسرو نما بود چون اگر کی خسرو ساق با کوروی نده بو امپراتور میدیا اوه وقت برسه وقتش بو اوی برادری یعنی که اکثر میدی نه ساخته نخیر ولی کروش نویه که اکثر نویه کره که اکثر میدی بویا یعنی اخیر پادشاه امپراتور میدیا با پیر کروش هخامنشی بویا یعنی کروش اخمنی بویا بله ده باشم قال كي صرنا واصلين جبر مجار تلوف درجه تقدر نقول بيش بهريك هجاري بله امس بحث آلای صلاح الدین ایوبی مده کرد هندک دیرو نویت بيجن او الهوی لسر آلای مصر جی ورگرتیا جه او الهوی آلای صلاح الدین ایوبی یعنی اف آلای نکلتر شاشه بله اوجی او دا صلاح داری بو یکو صلاح الدین ایوبی دا صلاح داری اوی دکر که وک سر لشکر مسلمانان شرین صلیبیا دا هم بین پی با آلا کو ده گلک حوزان کردان دا جی وکی مالای جزیری که نکل سر شاشه هیا وک حوزان هاتی و پی با آلان تیده هاتیه یعنی یا مالای باتی که سال 1417 حتی 1495 جایه بیور انگه هیل سر شاشه كاك هجار كاك نزار يوسف برسكيد انجي تشتكي بيجه بله اب بالنده يقول سر على صلاح الدين ايوبي انجي جرب نسر بعربي او عيني بالنده يقول السر آلة مصرية او جي صلاح الدين ورقرتن افراستا بله من اشاره فکر که عبد الباقي مقول او الهوی لسر آلا مصری و گرتیش اوی الهوی لسر آلا صلاح الدین ایوبی بله بله اوی اگر لیورین میسنو که الهوی سر آلا مصری و گرتیش الهوی آلا صلاح الدین ایوبی بله راسته هر وقتان دستران فولکلور کردی داشتی که یکیش وانسران 1887 که زارده و جیه که بناوی پنهاست که زاخوی بویه حوزانه که دی بیشه سردم دستالتداری ازدین شیر که میره بوتا بویه لدی دیف میر بدن خواب بگه کن بشید او زاخوی برو تو گفوتان بیرق بونه بجوتان برای خدانا جزیرا بوتان یعنی مرم لبیره بکارینانا پی و آلایه یا بیرق بویه که به زمان ترکی به بیرق دیده نابره هم بگینه سردم بدرخانیان یعنی سردم میرنشین کردی که جار بری تهربی قناغی که محمد مله هیه سلاو ورز بو يعني ما مستاك بارم لدهوكي وجدمينه خد كيمي روجاوية دبي من برتوكا رزدار يوسف صبري لسر آليا كردستان كريا لاتيني ليه بباوريا من هشتا نهاتيا چاپ کرن تو چه کار درباری بيجي بله که عبدالباقی ما او گنگشت گل جنابی تشکر بله رئیس سلاوین بو کاک جنابی همه او پرتوک به پیت لاتین هاد بو نویسین راز بجه زحمت کشابو لی یا تیکل و پیکل بویا لبر ام بروراسیان و مکره پیت لاتینی لی دست خوشه جنابی تکم
او پرتوجین که در جنابت که عبدالباقی بیدارم جی او پرتوک در که و بکه بر دست خواندوان انهجا و مفایده وار بگیرن. بله سپاس گلکی با برسوات هجایی فرما بردوام بکن. بله سردم میرگهن کردی به مخابنی و آلاوان یاد بردست نینه تنه سردم امپراتور میرنشینا سوران نبیتن کمی بگینه لیل سردم بدرخان بگی میره بوتان که شاید دستالات داریا خو برنگه که اشتیانه برنگه که هف پیمانی سنورین خو برفره بکتن و سال 1842 جدابون یعنی بیشتر سر بخویان میرنشینا خو راب گهینتن دیروک نویسنده بیشن جناب میر بدرخان بگه میر بوتانجی یعنی او میرنشیناوی خودان آلایک بویا او تشته گرنگ که هم بین نزمان سردم میر بدرخان بگه پیمانا گرنگ یا دیروکی بناو پیمانا پیروز بویا کل سال 1828 ها تگریدان دیگر میرگه هندیتر و سنور نویجی برفره بوینه حتی گهشتی روشالات کردستانه به طایبت دیگر میرنشینا اردلان که دیگر خسرو خامه یعنی جی بجنه میر خسرو ناکام خسرو خانه ناکام براستی جی شاید وان سنورا بفره بکت به هفکاری دیگر گل کسان لحکاری لوانه دوی پیمانا پیروز دابوینه حتی هندک ماموستاین آینی جی پروپاگنده جی بوی پیمانا پیروز کینه وکی شیخ محمد لموسله شیخ یوسف لزاخوه و دا خاص لخلکی کرینه که بشنه ناوی پیمانه و پشتوانیه بکن. بله ما مساجر برسک بالا اکی دکشینه بله نشین کردی یعنی همی آلین کردا دوی دمیده نزیکی هبونا سردم میرنشینت کردی بله اما اشاره پی بکن که عبدالباقی بو میناک لسردم میر بدرخان بگه میره بودان دی بیجن لی چه دوکومنتک یعنی بلگک بردستنه بله بحث کریه دی بیجن آلای سور و سپی و کز بویه رنگی وان لی آیا آلا هبویه بله هبویه چونکه اف حوزان تاتنه بحث کرن یعنی اف سترانت نوکم جیر دوه او جی زاخوی بناوه پنهاس که بحث کریه دوه سترانه دا بحث آلا یا بیرق ده تکرن اگر آلا نبویه آلا بلند نکرینه چان دستران و هدبستان دا افهی به هبوینه بله یعنی به هزرا من هبوینه لی امی سر باخوین و بگهینه سر دم امپراتور دا سالات داری یا میر بدرخان بگه آلا بوی رنگی بویه لسر دم ازین شیر یا دیار نینه ولی باور از واسا باور که ما سنزر دکم هر بوان رنگا بویه و امی بین سر مینشین دین کرداجی هیوی دارم و کولین و دیف چونید باش هبن جبو پیدا کنا آلای نوان یا دوکومنت که باش هبیتن به آلای نوان به چه رنگ بوینه اگر رنگو یا آلا بخوش هبید دیوی گلک باشتر بیتن گلی تماشاوانا گلکی باش بله میرنشینا سوران که سال 1816 حتی 1835 جه سروکاتیا میر محمد رواندزی یا میر گوره یا میر پورا اف آلای هم دبینین آلای میرنشینا میر محمد دبا وکی میرنشینا بوتان که به هر پیمانی و به لکته گهشتن که هر پیمانه که نابین آنچه که با مخابنی هنده که ماسید دا سالات داریا وی میرنشینه دا بونه به طایبت میر محمد که به هیرشن سر میرگه هندیتر وکی بادینان وکی بوتان اردلان و هیرش شهر دجوارجی بود سر ازت خانه بویا لی اف میرگه هشی خودان آلایک بویا که نکل پیشاف آلا به رنگ سپی و راش و سپی بویا که راش سری که اوشی براستی گلک نامونه به آلاین کردیان رنگین آلاین کردی رنگین آلاین کردستانه ام بشین دشین بجین و آلایکی کردی چون هاتی هلدان دوی سردمی دا
و خاله هر بهست سردم میر محمد شکرنا چکی بویا به تایبان توپان به دست هستایی که بناوه هستا رجب که شاید خو لوی گریدانا به در وی سنورن منشینا خود اخلاص بکتنو همی خصلت دولت جهبونا یعنی تدتر منشینی. بله بله ما مستاجر چما رنگ آلا میر کور ام بیجن میر محمد برنگ سپی و رش بو نه رنگین کردی و گم دوینن زر و صور و تشتکلو بلگه که های دوی واریده خدای وقت بلگه که کو سلمی نره بیتن نه بله دبه باندورا هم مسلماناتی و همشی باندورا رنگین آلین عربان سر هبیتن. بله به هزرامون چون او زیادت هر دو رنگین آلین عربان بودن زیادتر چون هم رنگ رش هم رنگ سپی. بله ام بینه سر یا هر گرنگ او آلاوش بمگل گرمونه لی ام بینه سر آلای کردستان نوکت بوجه آلیه کرد تشکیلات اجتماعی جمعیتی سال 1920 جیر سرپرشتیا جناب امین علی بدرخان حتی چکرم به رنگین صور سپی کس و روشک نودا برنگ زر لسر ببولی که کجار لور که نزار یوسف عینی و تشتی گوتیانا بیجه دبیجه بله دبیجه تی خویانی که میر عبدالرزاق بدرخان و حوال خود سال 1920 1920 بله افرنگین آلا کردیه گو ایرو رو هم دبینن او دانینن و هر وکیلیجی آلین بدرخانی یعنی گو پیشتوی هاتن عینی او رنگ هل بجارت بون. بله که عبدالباقی من بدایت از جناب تک گله آخفتین مگو اگر پرس بری هم داخلی بابت خوب بین سر آلا کردستانه و رنگین و پرسنین ده گلک باشتر با چکهشت هم سر آلا کردستانه نا آخفتین اما نوایه که نکم ده داخلی وی بابتی بین بس متخصص يعني زشارت بكم انه بيت سر اخفتن يعني بلاولو بلا زينكن كلام بكفر بله همی دیروک نویس سر به باورینه لا اما حضرت دیتجی سر بحث بکن و او آخفنا وی برادری گوتی راستا بحثی هات یکنن از بگه همه ویشی چار رنگ گلک گرنگن و هبونا روژه ده آلا کردستان دا برنگ زر گلک گلک چون که روش همای نتوی کردانه ده آلا کردستان دا جمال نبز ده بجید احمد مختار جاف آلا کردستان چکریه بله هندک جدی بیشن مصطفی پاشا یا ملکی که او بخوش اندامه که کردستان تعالی جمعیتی بو آلا کردستان چکریه هندک جدی بیشن گوتفرید یوهانس میولر آلمانی دی بیشید نه من آلا کردستان چکریه سبارت به و احمد مختار جاف اف آلا چکریه زیده درا دیروک نویس و نویسران و ندگل بینن بینه چون که احمد مختار جاف اگر آلا کردی چکر به چما دو هزانین خدا بحث نکریه یان دوی آخونه داد بجید جمال نبست جنابیل بجیدن شاکر مجروم که وزیر بوید حکمداری شیخ محمود حفید او سال 1950 که بومن دی بیجه بحث که احمد مختار جاف چکریه لی بتایبت عندك نویسر دی رد داوید که دی بیجنه سال 1919 دمی میجر نویل سردانا با کور کردستانی کری جناب جلالت بدرخان دکتر کامران بدرخان و اکرم جمیل پاشا که هم شورشگر و هم نویسکار دیروک نویس بوینه دیگل دا بوینه چما وان دیو دا لحاواره یان شده پرتوکید خو حوزانت خو بحث بینه کریا اف زره ده رد کرن ده سر مصطفی پاشا یا ملکی آیا چکره آلا کردستان بتابعید شیخ محمود دبه مصطفی پاشا یا ملکی پیشنیار یعنی چکره آلا دا سالداری شیخ محمود به لی نه آلا نکه کردستانه
دباوكي أوي آلي با أوي كردستان اجتماع كردستان تعالي جمعياتي شكل بكامي سرباقي دل سر جودفريد يوهانس ميولري هر جناب جمال نبس ممساهجا هم وصا كسندي هنا هر بنجن اف بالجهنت لوازن افاقنا هر مروسان ناقبي چونك او سال 1943 بويا كشويا روشالات كردستان و گلکا دیره چوکاف آدای بری بیخواد شکرن بله گلکی سپاس کجار تشتی از کارم بیشم مثلا تکنیکی جمع هبو انا نهدس بكر جو دوشيل سر روبالا بيف تي في وروبالا مني تايبجي هوالي نجايكو بيجن كومنتاري خل برنابينن معنا خو دوي هرن سر روبالا نيفسكار روجناموانا لور تشتي خو بنيفسينن لور وي دركبه بكار ديني سر شاشه سر اكراني هقل جم سر روبالا ميا تايبت انجي روبالا بيف تي في الورد نيفسينن بلكي كومنتاري والفر درنا كبن از ويدارم جو اف مساله بربتشافون بسينن جبر مساله تكنيكي درباس بو مني كاريبو مشان سر قالك مع ترى عيني دايني وقت دام بوشين فرمو بردوام ككجار بله پرانیا بوچونان گلی تماشاوان سروینه که آلا کردستان آنها به رنگ سور سپی و کسک که روژک نافدابه به رنگ زر و خدان تیریش به جلای کمالا کرد تشکیلات اجتماعی جمعیتی ها که جر سرپرستی ها جناب امین علی بدرخان و شورشگر و نافدار دین کردان بویا لوی دمی هاتیه دامز راندن یان هاتیه چکرن همی سروی باورینه که لدهکا دوان لصد سالا بیستان اولا هاتیه چکرن لی هندک آلا اندی ترجهنه ده صد سالا بیستان دا هم بحث لی بکن و هنه ده رنگان دا یان ده هندک هیما و سیمبولان دا جدانه کمی سروان با یک آلا کمالا که کردستان تعالی جمعیتی بو کارتا ناسنامه یا و کمالی هاتیا چکرن آلا شورش کشگیری 20 حتی 1921 آلا حکمداری ملکی شیخ محمود برزنجی شیخ محمود حفید و آلا شورش آگری کل سال 1927 حتی 30 بویا اف آلا سر شاشه هندبینن او آلایه که جلای زین العابدین بو کارتا ناسنامه کمالا کردستان تعالی جمعیتی هاتیا چکرن که آلایک بویا زمینه کس و روژک به رنگ زر تیدا بویا تیدا به ویجی آلاین رنگین آلاین کردستان تمامی تیدا نبه لی دو رنگین آلا کردستان کس و زر تیدا تایبت روژی تیدا او آلای کلای کردستان تعالی جمعیتی بو کارت چکرن جلای زینب العابدین السرویجی که آیا اف آلا نوکه سرشاشه ده دادگه ها جبو شورشگیرن کرد ل 1925 ده آمده بناوه استقلال محکمه سیاتی دانان ایکش اندام نوی دادگه بناوه لطفی مفتی ازباش ده ناف بلگین کمالا کردستان تعالی جمعیتی دوکومنتا که پیدا کرد که اف آلال سروی کارته هیا بسیارا جناب شیخ عبدالقادر نهری دیگه دبیشته اوه چیه یعنی اف آلایه چیه دبیشته به قهر برسوی ده بیشته خویای آلا کردیه دیو داجی بسیاره شورشگر ویدمیو که هاتیه سیداردان جناب کورس عدی دیگه او به وی رنگی برسوی ده دبیشتن آلا لسر کارتا ناسنامه کمالا کردستان تعالی جمعیتی خود مختاریت کردستان ایفاده دکه اف هر دو دوکومنته بس نجبوه هنده که دیار بکن اف آلا جلای زین العابدین هاتیه چکرن نه آلا چارنگا کردستانه که اف آلای هاتیه چکرن که یوسف صابی بخو لدیف وان بلگه و دوکومنته تایی اف آلای چکریه به وان دورنگا بله
کک بری گوت بردوام بکه بله کک نجمان سندی سلاو و ریز بوی هنه هنرمندی می هیجا دبیجه تتخوازی تبخوینه آنه زی بخوینه بی سلاو و ریز بوه تا بریزان آلا کس کسول وزر یا لاینگرک پرککی دبیجت یا کردستانی نیه هندك جوان دبيجن لصالة 1827 هاتيا جاركي واللي قالك سرانا تيدا كسكو صور وزر هيا هجر اورانيا هبت يعني هجر اورانيا كاربده يعني سرانا هن 1827 ده كسكو صور وزر تنين زمان بكاكي دبيجن بگمان ما ده سردم منشینا بوتان دا یا جناب میر بدرخان بگی میر بوتان ما اشاره پیکر آلا و کل بردست و چه دکومنین لی بحثات یکرن ده هلبست و سراندان دا و زیدر نکابه رنگ هبه که او سه رنگین آلا کردستان دوان چون سال 1827 دا سردم دا سالداری میر بدرخان بگی میر بوتا چون که سال 1821 بویا میرگه ها بوتان یا میر نشینا بوتان دبا افتشته حبیتن که عبدالباقی فرمو بردوامك بله آلا نکم ببینین آلا شورش ها کوچگیریه که سال 1920 شورش اکاتا کرن جه سرپرستی ها هندک سروک عشیرین کوچگیری دبرا درسمه و به سرکشی ها یا به سروکاتی ها شورشگر نافدار جناب علی شیر یا علی شان وان افعالای چکریه و افعالای هلدایه که سه رنگین آلا کردستان بیجین چونکه روش به رنگ زره به رنگ سور بره هم کسک و سپی و سور تدایا و سری کسک و ناوراست سپی لخار رنگ رشه و روشک به رنگ سور هیا و اندازه رنگ کسک و سپی هندیه که و رنگ رش اکل سه وان رنگ آیا لی دبه که ما ستیده هبن چونکه روش به رنگ زر تدانینه یعنی جیتی روش نینن لی بله هلدانا اوی آلای ده وی شورشنده بو ایکم جاره 100 سالا بیستان ده بو ایکم شورش بویه بوی وقتی افعال هاتی هلدان اوشی نشانا روشنبیری و نتوی و دلسوزیا سرکردن وی شورشه بویه بله كك هجار هریوان ادریس دبیجه بو چی حفده مها دوازه بویا روژه علیه کردستانه از باورم تبینه زمان امه بهین امه بگهینه باش بلد بالا تدبه بله اف آلا سر شاشه تماشاوان دبینن آلا دا سالاتداری حکمداری ملکی کردستانه سردم شیخ محمود برزنجی سال 1922 حتی 24 که افعالای وقت زمینک است و روژک تدایه که برنگ سور و هلالک هیوه برنگ سپی تدایه مگود جناب کاک مصطفی پاشای ملکی ایکش اندامت کردستان تعالی جمعیتی بود دبه سرپشناروی افعالای وکی آلای و کمالی هات بیده شکرن لی هیوک بجن زمینا یا روژاوه یا کردستان تعالی جمعیتی برنگ زر بویا او برنگ سور بویا و هلالک وزیده لی دیو دا جناب شیخ محمود برزنجی پیشنیار کرد که او هلال هیوه را بید لشیناوه تاجک برنگ زر لی زیده ببیتن یکم جار بویا وی سردم دا سالاتداری شیخ محمود حفید و آلا به شوک رسمی به سرودا آلا کردی و به رو رسم
لشکری و رسم سیاسی به هلدا لی سروی کسی که بناوی سیسیل ادمونس بیجیتن لدیف نمانا و دستالداری لدفتر کارا جناب شیخی دوکومنتک دیتیه یانجی تاجک دیتیه و به پولک هاتیه چکرین دبیان سروی آلای زیده بکن اوجی کمکا لشکر نوی وقتی یه دستالداری شیخ محموده و آلا لپیش سریوانه هم بگه این شورشا آگریداخ یعنی شورشا آراراته که سال 1927 حتی سیه جه سرپرشتیا کمالا خویبون به حتی دامزراندن که کمالا خویبون اروی سال باشه که بنابه حمدانی لبنان حتی دامزراندن بزانین گلک دیروک نویسکار سروی بارینه که آلا سیرنگا سور سپیکسک و هبونا روژه کازر لی شورشه هاتی هلدا لی جوازیا اوی آلای که دبینین چند تشتکن که رنگ پیچوانه نه یعنی رنگ کسک لسریه و سپیل ناوراست و سورجی لخاره و روژه که برنگ زرت دایه و بیتیرش شینا تیرش کن وینه چاین آرارات تدایا هندک دیروک نویس بیشن جبروی هنده کو وک ریزگرتنه که شورش گیرن آراراته افینه چاین آرارات تدایا لی رنگن آلای کردستان تمامی و شوازی وی تدایتنه برعکس پیچانه بویا و بیتی روش بویا لی هندک نویسکارین دیشی بیشن نه بطایبت پرتوکا سرایا بدرخان او جناب شیرکو هاتیا نویسین ده قضية الكردية الماضي الكرد وحاضرهم بيرد اف بحثها تكلن كدبا افالا ابي وهندك السريه بارنا دبيجن او على بري من نشادای شورشگیرن کرد افعالایا گهران کاری تدا کربن چون اگر نه آلا کوهات بیان آرتنش لای کمالا خویبون و اندبیتن آلا درستی بید کسور لسری بید جبر هنده دباف آلایا جی لوی شورشات بنا هلدان و بفی شیوهی بونه 1927 حتی سیه ویره هات بنا هلدان کو جناب احسان نوری پاشا کو سرکشی و شورش دیگه دبیر هات نت خدا بحثی دیگه کو به سال 1926 کو بروی حسکی تیلی دست بکا و شورش کلیه کو کشه چه آراراته و 1927 جکو من از شما و سرپرستیا شورش شوای گرتیه آلا رنگین به وان رنگین رنگ و شواسین آلا کردستانه دویره هاتی هلدان بشک توایا دیروک نویسا سروی باورینه لی دبه هندک هفدجی یان جی بیرو باورین جدا هبن بسر شوه رنگان یان بجنه کسک لسری یان سور لسری ام گهینه شورشا شیخ بری کام دبی ما بحث کرد شورشا شیخ سعید پیران جنابه کل سال 1925 دست بکر بو دبیشن دوی وی شورش داجی آلا کردستان هاتی هلدان چون که دبیر هاتنت خدا جناب نورالدین یوسف یا دکتر نورالدین زازا بحث هلدان آلا دو شورشا شخص سعید پیران شرکت بناوی کس که سورا کردان و دبیجیتن دوی شورش سرکفتنه آلا ترکانینا نخاره و آلا سیرنگ یعنی چارنگا کردان دویره هات هلدان بحثه که کمه نویتنم زیده تر بحث سر کن چون که وقت مهیتا گرتم بهدینشی بو بسیارن حوالا و گنگشید زیده تر اوشی ایکش وان دوکومنت آیان بلگایه که بیر هاتنین یوسف زازا نورالدین زازا ببورن که بحث سرات یکرن و انکار جناحه تکرن بله
كك حسين شيخي برسك دوري انكي مثلا على البرسيد بيجي قال لهم كارم بيجي نسر هلدان عراراتي ان شورش عراراتي كي جا بگمان شورش به زرامن چون شورش هاتیه کرن 3 سال بردوام بوی شرین دجوار تات نکرن به مخابنی و اف شورش لداویه به رنگی که خوینلوک جلای ترکیه و هات جناب برن و گله خلکی ملیوری بونا قربانی چون شورش بگیرن بله او هبالکی دی سا دبیجه از باورم تیور سر جید به پککی بریانا آلا کردستانی بکارتانی وكارن لمهرجاني ولا أوروبا بري دما حشتيد حتى داوي حشتيد جي أو على كردستاني بكارتاني دي دما داويش خور آلن جدا درست كرنا فأما بقى هنا يجي كي عبد الباقي تشكا مقود فرس بيش نبا كامل بله اگر فرس بيش نكامل باش با ام سروان فرس بينا كرن او تشتام سر تاقم دي قلق باشتر با بله سال 1928 بو یکم جار که آلا کردستانه بو دربی سنور کردستان هاتیه و گوهستن سال 1928 جلای برس جناب سرای بدرخان بویه که لامریکا لولایت فیلادلفیا پرتوک اگذاره خصی بنابه راپرینا کرد دجی ترکیا که لسروی پرتوکا خو آلا کردستان به رنگ هی به ویش وازی که سور لسری سپینا و راست و کسک لخاره روژکا به رنگ زر سر لاکشای سپی به تیروش کن زور به رنگ رساسی بو یکم جار بوی هاتیا بلاف کرن پراستیجی دکاریم بیجین کارکی گده که پیروز دوی سردمی دا اوشیا نابودنگین آلا کردستان به رنگ که جهان بلاف بکتن اما بو یکم جار بویا اف وینینو که هنده بینن یه سر پرتوکا جناب سرای بدرخان بویا بناوی راپرینا کرد لجیجی ترکا اف جهر واسا لبلا پری دیتر با لکمالا خویبون سر وشانا کمالا خویبون جی تایبت آلا کردستان هبویا ام سردم بله خورتا کی بنابه کلش دبیجه بسردم چیه گوگل اکسپرانی می بس هر سی رنگ دبیجه کس کفار و زر رنگ سپی نای من زمان و حتی جید ویده در روزنامه یا کردستان یا گو جهیل مقداد بدرخان و هاتبو شاندین لقاهرای آیا قالت آنین کردی کریه لگوری کو ام دزانن جارکی لسر برگین و هاتبو دانین آیا یک راست سلابوریس در سلاف بو حواله هجا بویجی سر مثلا روزنامه مقداد مدحت بدرخان کردستان کل قاهره در کفتی براستی من پیزانین سرینه از و براستی بجم هیوی دارم اگر حواله که کسی که پیزانین هبه گلک باش با لی ام بگاوی گهشتین درستی گلی حوالین هجا سردم هواره مدویا وی سردمی بحث بکن که آیا چه رنگی بحث آلا کریه چان آلا بلاف کریه چون ایک جه درین سرکی ین رنگ و هما و بلنکرنا آلا کردستان ده هواره ده بتایبت نافخویا کردستان دوره که زور مزن دیتیه جه سرپرستی و سرکدارتی جناب جلالت بدرخان که آلا نوکه هنده بینن شماره 11 سال 1930 هاتیا بلاف کرن بر رنگ و شواز آلا کردستان خصور لسری سپی ناوراست و کس لخاره روژک لسر لاکشا سپی لی تیروش کن سر بی آلای 18 تیروش کن که همه پاششی سر وانش باقین که عبدالباقی باش یعنی همشین بجن مازنترین جدره آلا کردی و برنگ دوی اولا هاواره هاتیا بلاف کرن چون که هم جناب جلالت بدرخان هم زورش وان کسین که هاواره دا شول کرد جوان کسا بون که آلا کردستانه
چکری و هل داجی ل دیف چکرنامه 1920 چون بشک جوان اندامن کور تشکیلات اجتماعی جمعیتی بوینه و کمال خوی بونجی اندام توی بوینه و ده هلبست و حتی هلبست خدا و تارت خدا گلک باشی هم جناب جلال البدرخان هم مامستای هجا عثمان صبری هم مامستای مازن جگرخوین و گلک نویسکارین دین کرد و شورشگرین کرد لیوی وقتی دا لحاره دال سر آلا کردستان نویسیه. بله کاک صبری ابي کاک هجا بله دنگ جمت خویه اکو هیه کاک احسان عفونی باشتر چینه رئيس صلاة تايبت بو بريه جاكا كحسن عفريني وكيل جي دكتور بلال غازي القرعان او جي دوسكي كرداي الاردن دبيجا على كردستاني شرفاوي وسيمبولاوي رئيس صلاة تايبت بو جناب دكتور بلال بله دنيا سم على هروكا كيف عربي جير بيجا بله اجا اس عربي نصانم دي جناب دكاريت بناوي من رئيس صلاة تايبت بو جنابي بو دلسيزياوي بو ویانوی بو گل کرد و بو کردستانه رئیس سرخو جرات جمعی رئیس تایبت بو جنابی سپاسیوی دکین بوی هستاوی دكتور بلال يمكن سمعتنا شو عم نحكي عنك بالكردي فتحية خاصة مني ومن الأخ الباحث هجار لك لتضامنك مع شعبنا الكردي ووقوفك بجنب القضية الكردية بشكل مشرف. شكرا لك جدا وكنا نتمنى اليوم تشاركنا البرنامج لكن مع الأسف ما مشي الحال. على كل وجودك هون شرف لنا. شكرا لك. برنامجك كجر فرمو. سال 1940 که نادیا جوان کرد لعموده افعال سر اویدوان هبو لسال 1938 حتی چلان داجی لويري كمالك تشكر وبناوي التعاون والمساعدة لفقراء الأكراد كجلاي سرپرستيا جناب محمد علي شويش هاد بشكرن وسرپرستيا هزانوان هلبزوان مازن که جناب جگرخوینی كو هفکاری کم کرن جبو خلق هجار کرد لويري پسولک دا هر کسی که هفکاری کربا نامه سرکاغذ نویسی وکی پسولک دای سر پسولجی آلا کردی هبو اولی که گلک باش بو هم وکی گرنتی کو او کارگه هشتیه همجی ریکه که گلک باش بو جبو بلاف کرنا آلا کردستانه. بله که کجار گلک سو ابیجم گلک سلاف تنجمره وشتره بگوبان سلاف مشتباره واکک ممو محول بیجه از شانازی بالا کردستان دکم هر ویجید بله اگر کسی که هبین تماشاوان هجام کارش که هجار بپرسن درباره دیرو که آلا کردستانی هر وکیلی جی او بخوجی وگو مگو دست بکرج دما کوای سنکار و پیوته حتی دما ایرو ده چرخه بیستاری بردوام که هجار فرمو لی نابودنگین آلا کردستانی زیادتر لکمار کردستان لمحابات بلاو بونه و بری که کمار به دراگه هاندن 1945 کمالک هبوی لوی دمی بناو کمالا جکه یعنی کمالای جانوی کردستان که اف آلای وان پیتا پیدای و بلند کریه و هم وک روشنبیری آلای هم وک ویان آلای خصیت دل و مشک خلکی دا لهیوا نه سال 1945 لسنور باکور باشور و روشالات کردستان بتایبت لچای دالانپر لیویره هب پیمان اکتیتا گردان بناو پیمان سنور جیناو داره جلای چند کسکان لباکور باشور روشالات کردستان بتایبت لروشالات کردستان کسک بناو قاسم قادری کنوینر جکافه بو یعنی جانوی کرد لباشور کسک بناو شیخ عبدالله زینوی و هر واسا لباکور جی کسک بناو هندک دبیجن قاضی ملا وها هندک دبیجن نه غازی سید وها بویا
و لویره پیکاتن قف آلای کردستان اوی ام ده گهینی و سراخ بین تزبیب ببیتن وان تزبیب کری یعنی كك هجار برسك هي قالوا على كوملا آزادي كردستاني هبو أنا کوملا آزادی أو کیش کوملا آقا گلک کوملا اینه ام ده گهینه یکی چون اگر مرم او با امی سر باخوی كبرسا وقول عمودي تشيبو كمالا شويش وسيدا جگرخوين أو الكاراني بنودمي مگود لویره پسولک دا یعنی او وکی اویده که چکر بو هفکاریه که یا تعاون و المساعده للفقراء الاکراد کو پاره کم دکرن زنگینان خلک پیچه بوی او پاره ددانه وی کماله کو جیر سرپر اداره دانا که جگر خوین بویا جیر سرپرستی محمد علی شویش وان ورقک یعنی دگوته پسوله ددا وقتی پاره دانه اوان او پسولت دانه کو بله اب پاره گهشت لسر و ورقه آلا کردستان چکر بو بله او هم ریکه که باش بو بلاف کرنا آلا هم وکی گارانتیه که بوشی کو بله هر کسی که پاره ده کو پاره وان گهشت و تضمینه بله چال بکارتانی سروی بلگایا سروی بیجن وصله بله او وصل هات بنا چکرن آلا کردستان اولا کارتانی لسروی یا میر جرادت بو آنجی چال بو باور دکم اول بویا یا صدر میر جلادت بدرخان بله بله شکوی دمی زیدتر جناب میر جلادت بدرخان لویره هم سروکاتی ها کمالا خوی بونده که همجی بری وی یعنی بری بجنس سیها پیشنیار و سرپرستی ها حتی شوراشا خویبون نجیده که مگود آرارات نجیده که یعنی هم شوراشا خویبون هم آگریدا هم آرارات یا نوزده لیل دیو دا بگو من باورده کم جه سرپرستی ها جناب جلادت بدرخان دا بوید بله براسی گلک پرستین زهویدار مش کسی که کومنتاری خود نویسین تعلیقی خواه بلا کرد بین جبر یه دریج که زحمت جبر خوندنا و وکیلیش کرده پیشیا روی کسی میوان و یکو پروگرامجی بریوه دیده فرمو که کجار برام لی امی بگهینه وک هم برسه وک هم وک بابت امی بگهینه لهفده 12 سال 1945 به مراسم لمحابات آلا کردستان هاتا بلند کرد که اوه و چرخانه که دیروکی بویا دیروکا کردستان دا و هر واسه افروجه جی امی بگهینه لباشور کردستان جی بو روژا کرا روژا آلای یعنی هفته 12 سروی روژا بو آلا هفته 12,1945 المحابات هاتیا بلند کرن بو روژا آلا لتوایا جهانه یعنی توایا کردستان و ام همی جوی روژه که عبر ام تیداینا و روژه جارا قدید توایا گل کردستان پیروز دکین بله دکتر محمود عباس هبار کیمی و جی سروک یکی تیاگشتیانی بسکار سمطان هایی دبیجه مل احمد شوزی او جی سیدای کمی هجاب و کردستان روجابه بیرانین خود به چاو او پارتی آزادی هاتبو دا مزراندن و کسین کو دا مزراندن بونجی بله فاکر او اویده هبا لسپاسوی که مز بخوینیم بو جناب دفتر کام بو من امه قالك كود بيجي كسي دامزران دبون سيدا جگر خونجي جوابو كسابو بله اوجی افنه کو لهفده 1945 بری کمارا کردستان بهتا دامزراندن بری بهتا راگهاندن آلا کردستان هاتی هلدان کو لبارگاه حزب دموکرات کردستان یا روشالات او وینه افنجی لسر جباتا سروکاتیا نشتمانی لمحابات عینی ایوار یا روژه آلا کردستان هاتی هلدان كوبويا روجا آلاج اف حفده مها 12 اجدما كومارا مهاباتي بو بله چون که کاک عبدالباقی کمارا کردستان 22/1946 هاتی راگهاندن
لآلا کردستانه لهفده 12945 هاتیا بلند کرن چونکه لپانزده 15 آلا ایرانه یا سیرنگ آوان اینا خاره لهفده دو روژا پشتیوه هفده 12 آلا کردستانه هم سروکاتی عدلیت گوته یعنی یا داده هم با شیروانی و همچی بارگاه حزب دموکرات کردستان هاتی هلدا و بویا روژا آلا کم ابروتی داینا و من سردا اجبر بر يعني اكيد برسكر بو چما حفده مهاد وازدا يعني روجا شاكرين ف بله اما مقود هم برسلك هم روم وكرن بله هوالك دوسكي تي خويا على الدين ديركي دبيجي بابت ديروك على كردستان رزدار رجا صبري نيروي قال لك باشر وغدك السباسيا وشاني دكم سباسيا مجيبوتا رئيس صلاة بو برای جاكاك على الدين ديركي بله الناس دكم كيك عبد الباقي رئيس صلاة بن مجرانا سباس بجانوي افالا لسر شاشم دبینین آلا کمارا کردستانه کو به رنگ خوین آلا پیروز آلا کردستانه به رنگ سور لسری سپیجی لناوراسته و کس جی لخاره کو روژک جی ام دبینین به 13 روشکانه و دو گلین گنمی و پینوسکه ام دبین لی روش تمامین نه نیف روژه هل هاتی اما کمارا کردستانه 1945-46 او آلاهاتی هلدا به وی رنگی بوید بله كهجار دكتور محمود عباس دبيجي مثلا جدابون ادناب هجمارة تيريجين روجي تيورسر باقي باشنا خوش بسیاره بدم بگهینه آلا کردستان که با یاسا به هاتی در کرن لویره بیرامن اگر نه هاتش بیرام بینه اما بحث سر بکن خوش بسیاره چون که گلک وینا دا بو وی حواله هجا و بو همی تماشاوان رزدار آلا هیا به 18 روشکا آلا هیا به 16 آلا هیا به 24 آلا هیا به 32 اوه خوش بسیار بو اما روم وکل نلسل بده بله فرمو بردوامك بله مگود اوه آلا کمارا کردستان لمحاباته به وی رنگی بویا اوه جو روژا 22/1946 دم کمارا کردستان هاتیه راگهاندن او کسین بجداری ده راگهاندن کمارا کردستان کری و بیزاننک جناب سرکمار کردستان پیشوا قاضی محمد بویا کاپتن مختصر نوینر روسیه نوینر KGB روسی بویا نوینر دموکرات آذربایجان بویا که ویدمیل تبریز یان آذربایجان روشالات او کمارات دامزراندن و اسدوف نوینر یکتیا صوفیتی بویا جناب سروک نتوی باب روحی نتواکل جناب بارزانی نمر بویا ارواسا رشدی محمد بک لروشاوای کردستان و حیدر بک جی لباکور کردستان بویا و هر واسان گلک خلکی دیتر لی او کسین و نافدار جه باشور جی چند کسین دیجی بجدار بویا که موانجه بیر بینین محمد قصی بویا مصطفى خوشناو بویا خیر الله عبدالکریم بویا و گلک میرحاج احمد شورشگر نافدار هر واسا چند هلبزوان نافدار وکی همین شاعر و قانه و عثمان دانشی بجدار دیده بله هم بگه اینه چاره نویس آلا کردستانه پشتی برف روخانه کماره هم بچین ل 16/12/1946 دی ماهی دیدار بارزانی نمر و جناب سرکمار کردستان پیشوا قاضی محمد بویا لویره دا لدیف وان بالگیت هیید و بردست بیشن بارزانی نمر گلک بصاف کریه و جناب پیشوا دیگل دا بشه لی دگوت اگر از بهم به قتل عام کامازن لمحابات جبر هنده جناب رازی نبویا
دبیشته جناب بارزانی از داخاز جخوده دکم کتاب پارزید و یه سرکفتی بی و باوریا خو جبلی ظلامن خو جبلی وان پیشمرگی گلته دا به کسی نینه متایبت به عشیر نوی وقتی و اگر تو محاباتش در کویتا شرط نابینا پیشمرگا و لشکر ایران داجی چه نبه چون که دیو قتل عاما خلکی محابات راکن بیشتن لداویجی جناب پیشوارات بیتن و ملا مصطفی ماش دکت و آلا کردستانه که سر میزاوی بویا دینیتن و تسلیمی بارزانی نمر دکت به وی رنگی دبیشته اف آلایه هما و شرف کردایه از به امانت تسلیمی دادکم حتی روژه که در فتحه به و روژاوی هات لجهه که وی آلای بلن بکی و خاطر خو لایک و دخازن و داوی دیداروان دبید ایدی بمخابنی بیشین لسیویکی 1947 جناب پیشوا دیگل برایوی صدر قاضی مرواسا دیگل پسمامی وی وزیر برگیری وی وقتی کماره محمد حسین سیف قاضی لهنا شهید کرن و رحاون شاد بله كهجار تكاره بياله كأخوه أنت بهم بدانا كيفد لازم تشكل اجتماع شباني الهجار بيجم كهجار إيرو ديرو كعلى كردستان بيجي برتوكك براي وي كك يوسف نيفيسانديه بزارابي بهديني وي كريه بتيبين لاتيني واجي هولداني ددمكو بزارابي كرمانجي وتيبين لاتيني نزيك صار 2021 دسبيكاوي بدن چاپخانه بوشي هگر پرسن ما درباری وی مسئله اوگو مگوجی دسپیکا دیروکه دما کاوای هستنکار دسپیکر و چو امپراتوریا میدی و هر وکی امپراتوریا عثمانی دما میرنشین کردی هبون و هات چرخی بیستان تعرف که بله از آماده من اگر بند بردوامی دمه پاش از آقای وقتی بله همه پرسیار بر بچاب دستینن و دبینن از پرساج پیوی در خمتش لگود آخر امزه پرسا سر دکر هوش دکاوی پرسی و هبن درباری آلا کردی آنجی دیروک آلا کردی منکارن پرسی بیجن از جر دینم سر اکرانه منکار بخوینه و برسبا بده فرموك كهجارة قلت آمده بردوام بله سامنده من قالي تماشاوانان لبارزاني نمرجي او على دقالكو بريا روسيا و حتى سال 1958 او على بقرانديا كردستان و حتى پشتی نوتوية که كم بگهينه او على بلنكريا و نكاجي لباشور كردستان بلنكريا و دهجيتن هفيدارم لهمي جهاني بهجيت لدم بارزانی نمر روسیای بویا ما امنا بین چه آلاهاتی نه هلدان آن چه شورشک نبویا لوی مدتی لی دو تشتنکم اشاره بکن یک جناب موسی عنتر دبیرهاتنت خدا بحث که دبیشت سال 1948 بویا ما رخصنک بکانی بو از بو ما برپرسی چکرنا آلای اجی چوبو ما باجر من 4 نیف میترد هماش اینان کو بوی رنگ دی بیجه برنگ سور سپی کسک و زر دویره آلا کردی چکریا هر واسه سال 1948 حتی پنجه جناب دکتر کامیران بدرخان که لفرانسا بویا پرتوکک در خصوصه که لسرشاشه داره و دویره ویجی جناب ویجی آلا کردستان بلاف گیره و اوجی هم وقتی سرچاوه که باشه دیروکی بو ما و هم جی شایه به بلاف کرنا به پرتوکه سیاست مدار روشنبیر و خلک اوروپا جی اقدار بکتن لسر آلا کردستان رنگی و گلک بزاوت مازن جناب دکتر بدرخان کرینه جبو کون وکرنا هفکاری جبو ناسینا دوزا کردستان دوزا گله کرد به خلک اوروپا
آلا هندو بینن سر برگا پرتوکا جنابیه پرتوکا آن کووار بله باور دکم سر گواره بله به پرتوک جی از بارد کم پرتوک جی هبویه که راز بجی لویره نویسیه گوار بله أبا على قالك تيريجين روكي هنا حتى شو مثلا بله از ویره برسی ببدم که عبدالباقی چون که گلگه پرساته کنم مثل اف تیروشکن روژه کو بگلک یانجی بکیم مثلا سر گوار هواره یا جلادت بدرخان که بلاف کری به 18 تیروشکانه و لسر وی گواره آن سر وی پرتوکا جناب سرایا بدرخان ل امریکا بلاف کری تیروشکه تو این زورن و آلا نکه هایی کم نکه دبینین به 21 تیروشکانه چه بلگه نینه که بسلمینید مرم 32 تیروشکان آن 24 تیروشکان آن 18 تیروشکان چیه کسی که لکولر بناوه آبالی که خلکی با کوره کردستانه و هر واسا کاک یوسف جی به هزراوی اوه دبیجن وی وقتی چون که اف آلا کردستانه به دستا دهات درین دبه اف پیشکفنان که هی بچکرنا آلا نبویه ده تیروش کن روژه دا هزل سرنه هاتیه کرن که کم آن زیده کنه آریشه بی یعنی ببیت آریشه وکی نوکه رینمایی نینن یا سایک نینه که دبیت بیت هنده تیروش کت روژه بین که آلا بیوی رنگی بهت شکن جبر هنده تیروش کت روژه دا آلا این برد که یعنی بطایبت سالت 920 و حتی گهش فرمی کرنه آلا کردستانه به وان تیروش هنده آلا تیروش کن سور بویا هنده تیروش کن بویا که رامانه که تایبت هبیت نینه جبلی آلا کردستان اونو که 21 تیروش کم بگهینه و امرو وکنه بده بله که کجار پرسک دیسا عبدالخان هایی بیجه او آلا کو برزانی نمرد گل خواه آنی و لموسخانه بردست بی آن امه نو که بگهینه که عبدالباقی آقا پرس پیش کردن بله باش فرمو بردار بله افعالا که ام بگهینه سردم شورش ایلوله که آلا هبویان نه مگود سال 1958 بزفرین جناب بارزانی آلا جگل خو زفرانده ولاتی و گلک اسمه هبش ندخل دین سر پاورپوینت گلک باش امه بگهینه بله امه بگهینه لام بشکل رو وکر نبدین و سرکداتیا شورشه و گلک بجن برپرس آگدار بونه و حتی لشورش ایلوله خلق سرویت حتی پرورده کرن و هستا نتوی یا بلند تیرکو بله آلا کردستان دست جناب بارزانی نمر دایا لی حتی کاک یوسف دیداره که دیگه شورشگیر و کادر پیشکفتی جناب ماموستای هجا حبیب کدش دکت دیبته بله موی وقتی دزانی که آلا کردستان هیا و ما ام سرویج هاتنا پرورده کردن و هستن ما بلن بو بله اف آلا دوی روژه که هیتا بلن کردن اف آلا سال 1974 رحمت خدا لبن جناب کاک ادریس بارزانی به دیاری ایکشوی وینه توی دایه مامسا کندال نظام لفرانسا یکن که دزانین برپرسی انستیتویا کردی هر او آلا بو یکو پیشوای نمر دایه دست بارزانی که به 32 تیروش کن روژه بویا باورد کم لششی سه 2012 جناب کندال نظام لکرتیه که او آلا نمایش کریه بلاف کریه بله نمایش کریه سر کرتیه که اف آلا نو که هم دبینین آلا شورشا ایلوله بویا که به همیر رنگین آلا کردی به رنگ سو سپی و کسک و روژه که زرد برسقید به 32 تیروش کن اف آلا اجی پشتی بری چند سالان جناب کاک شیروان بارزانی به آماده بونا کره پیشوا قاضی محمد علی قاضی اف آلا نمایش کریه و پیشکشی موزخانه حولیره کریه نو که موزخانه حولیره اف آلا
اوجی وینه که وقت بالگک کاک یوسف در پرتوکا خدا بلافگیری سال 1907 جناب بارزانی نمر و اف کسی دیگر داشتی جهل برای کاک سفین دزیه او پرتوکا الدف اگه ببینین آلا کردستان السر هاتی نخشانده پشتی اشکال مطلع که دیمک در 1907 بله آل هبو ببیرنگی بو و لکردستان بکار چند بله اوه دوکومنت سرویش برهنده بلافگیریه که او برای کاک سفین دزایی نو که جناب کاک سفینی بر پرس پیوندی درویت حکومت حریم کردستانه منجاره که صحبته که برادره که گوتم من اوه برای کاک سفین دزاییه کره جناب کاک محسن دزایی که نوینر جناب سروکی هم بینه پشتی سرحلدان نوتوئه که آلا دست گلک پارتین کردی داها بویا بری نوتوئه که لی بلند کرن جه خلکی جه آلا بلند کرن پشتی سرحلدانه لی وک کو آلا ببیت فرمی اجلای حکومتی نه حتی سال 1992 کمالا جغرافیا سیاسیا بریتانی یا ملکیا بریتانی برسمی آلا کردستان بو آخا کردستان دا یعنی بفرمی ناس کرد و رنگین سور سپیو کست بهاد بون روژک زرجیته دا بویا به هندک دیروش کن اف پنگا و که گلکا باش بویا که به کمال دانای و بو هم بو اگر هم جی باشور کردستان جی بزاف کرد کو ادی پیوسته یاسا که تایبت یا فرمی افعاله به هتا بلند کرن لی دبا پچک پاجی کردن امیگه هینوی اوجی او آلایش لای کمال جغرافیا بریتانی و بفرمی هاتی ناسین و همین جهان نجی بلاو بود اوجی آلای که کردستانه پشتی سرحلدان نوتوی که شلای هندک شورش گیران و دبا لای هندک پارتی آن پیشمرگان و هات بیتا بلند کرن ام دیگه اینه بفرمی کرنا آلا کردستانه یعنی خالا گرنگ لویره چونکه آلا کردستانه که آلا کان نتوایی و کمالایتی و سیاسی بویا دیف و بریارا هجمارا 11,999 آلا بو یاسا یعنی یاسا اکل پارلمانی و یکم جار دیرو که کردستانی دا یاسا بو پارلمانی در که بیتنو ببیتا یاسایی ایدی یاسا شماره 14 جی ببی رنگی بویا که آلا حریم کردستانی دا آلا که بیتن یه لاکشهی بیتن دابش کرید سر سه رنگان سور سپی کسک و همی وک اندازه توی دپانی و درجه هندی یک بن و روژکا برنگ زر و همای نتویه دیدنی وک آلای دا بیتن به 21 تیروشکن روژه و اف تیروشکه جی رنگ سور لسری و کس لخاره دبریتن حتی گهیتا نیفا رنگ سور و رنگ کسک و اف 21 تیروشکه جی همایه که جبو نوروزا کردان و نوروزی روژا برخودان شورشه یا و کرد هر دم و روژه بپیروزدان که کجار دارم دیسا جی کردستان روژا حفده ما بوازا دست نشان کرن وک روژا آلا کردستانی وکو کمارا مهابات بله امی بگه که عبدالباقی مگود پرسگه بری بابتی بین آمه بیجین مادم جنابت اینا زمان لیمت فیا سر وان رنگین آلا کردستانه باقوین لی ازیوه بیجن لی دیف ویدا لی 11 نوتونه که عبدالباقی گلی تماشبانی نجا لی سال 2004 ششی هیوا 19 هیوا 7 لدی بریار شماره 40
هشت برسمی لپارلمان کردستان روژا هفته 12 برسمی بو روژا آلا و روژا دایکیجی نویره پیوستم روژا دایکیجی لهمی دایکا پیروز بکن. إذا جمع جداء جمع بيست يك موسيقى مع سياي عادات بله بله اوش بريارا که اویدیه در کفتی ککو لی اما بگه این شروع رنگین آلا جیلی ویره چند بچون هنه لسر رنگین آلا بچون هایی که بچون که دیروکیه دبیجن امپراتورت میدیا لسه بشان پیک هاد بو که دگوته اتروپاتین هرواسا پارتاکتا و میدیا بچیک دبیجن اف هر سه رنگین آلا وان سه بشن که الامپراتورت میدیا پیکتانی پیک هاتینه و او روژا دناف داشتی بیشن کارگیریا میترائیزم لسر بویا چونکه روش بین همای میترایه او بچونک دیتر بچونک آینه یا بین آین زردشتی کد بیشن افس رنگ سور نشان قرباندان زردشتیانه و بین رنگ سپی همای سوزا زردشتیه کد بیشیتن بختوری جبو مروفن پاکو چاککاره و رنگ کزجی رنگ سروشتیه رنگ بوچاندنه و پارستنا جنگه هندک جی دبیجن اف سه رنگ جسه گوتنین زردشتی هاتینه کد بیجتن آخفتنا باش هزرا باش کلیارا باش و روژا دناف داشتید بینه همای پاکی روناهی و آکریه جی و بین روناهی و اوجی همایه که بو اهرا مزده روناهی جی لی به شوائه که یاسایی و قانونی هم بین سر هزرا سه که اف آلای نکهی دبیجید به رنگی لدیف یاسا شماره 14 سال 1999 اول پارلمان کردستان در کفتی بیجیتن به رنگیه که هرما کردستان عراق یا هم بیشیم باشور کردستان ده آلای که بید به شوائه که لاکشهی که لسه بشان پیکتیتن لسری سور لناو راست سپی لخارکست روژک دبرسقید که همای نتویه دیگل 21 روش کن که لسر بن لی پانیا آلای ده دول سرسه درجه به بو میناک اگر درجه آلای 3 متر بیتن ده بیت پانیاوی 2 متر بیت یعنی دول سرسه به لاکشا سری مگوت رنگ سوره همای شهیدن بزاوار رزگاری خوازا کردستانه رنگ سپی همای آزادی آشتی و دموکراسی کو گل کرد هیوات هیویا گل کرده و رنگ لاکشا خارجی که رنگ کس که بو چاندن و هرواسا پارستنا جنگه بکادین و روژکا زر لناوراستا آلای دایا گوجی همای نتویا گل کردستانه تیروش کنیجی 21 روژا نوروز روژا برخودان و شورشه كك هجار برسك جرنج هي لفر خورتك جيت بأعزات علي بلاد الحين آلاف قالوا يا همي كردستانية دواركي سياسي أنج يا هريمة كردستانية دواركي سياسي جغرافي سياسي ودستوري بله رسالة بو جنابي بو همي حوالد مكه جهادين كيك عبدالباقي بهزرا من اسواس حاضر دكام باور كم دي هنجي قال محبير بن اف آلا نا تايبت بچه کسه که تايبت بلکو آلا پیروزا کردستانه ملک هر تاکه که کرده چله با شوربه چله با کربه چله روشالا چله روشالا هر در جهانه چه جوازین نکو ام بشین اف آلاتن ملکی من نخیر
ملک همی کردانه لی مرم لوکو من اشاره به یاسای که نو که اف بشه باشور کردستان بشه که آزاده خودان دا صلاته که خودان پرلمانه خودان دان پیدانانه که دولتیه در کفتنا و یاسای جبو یاسای کلنا آلای به هزرامن هیزه کا پتر قوت کا پتر داوی آلای و لسر رنگ و شواز و هلدان آلای ایدی او هفدجیک یعنی هفدجیک بیرو باور جبی ایدی او نما اما بو آلا کا رسمی چونکه قوت کا زیده و یاسای دا آلای کردستانه نخی آلا همی کردستانه نتنه آباشوره بلکه آباکوره یا روشالاته یا روشاوایه هر کسک بی آلای ملک خودان میتن خود کتا خودان پیوی صف آلای بهتا پارستن. بله سپاس با برسباته کاری بردوام بشه ساعت تنیز مربا 15 دقیقه ما بله داوی بده چند مایه که عبدالباقی؟ مگو 15 خلا 15 دقیقه بله اما بزا بکم به داوی بینین یک ساعت و نیوک با ما کرد ساعت دنا برا خودش تدش فرد مجرد و دریج و فریه بله والله بگو رفا میگلک دریش که از خاص لیبولین جنابتا و هوا داشت کم آغمتنا بس مجرد بگی داوی و گلکی باش بله اما بگین ده روش به تایبت نف آلا کردستان دا که ما گوت همایی که نتویه ده گلک بجین لکوین دا باندورا خود سر کرده هبویه اگه هم برای خودینش به تایبت سر کردین ما کردین ایزیدی باندورا که زیده هبویه وجه نشانه هنده یعنی چونکه ایزیدیش بشه که راسن و دانا برایان کردن اگم برای خودنا پرستگاه توی بتایبت پرستگاه نکرد وینه دا پرستگاه حلالشه تیروش کن روژه با اشکرای دیارن کو ام دیبینین به 24 تیروش کن بگده 12 تیروش که برجستنه در کفتینه 12 جی ناف دا و لسر 4 قبان هاتیا چکرن کو روش و تیروش کنوی باندور لسر کردان هبوی هر لکه وندا اف 12 جی یوسف که دپرتوکا خودت بجیتن 12 برجسته نشانه 12 هیویت سالینه او 12 دیگه 12 چونه نودا 24 دم جمیرت روژه او 4 سپینا که اف تیروشکن روژه هاتنا دانان و پرسگه او جی 4 بهزرایی و 4 المنتن پکنرین دنیای او جی آف آخ و آگرو هوایه اوجی بطبیعت برای من هجاین ازدی که ببینن بیشتر پراسراتی که دچت بو لالشه اینی وین روزه به 24 تیراش کن سرویری جهیا. د مزارگه هندین ازدیان دا وکی طرف الدین لشنگاله هر واسا شق عنزلوت ل جای دکا یان شش مست ل گریپانه سالانه گوهرتنین وان پروان هیا که پروین برنگ سور و سپی و کسک و زرهنه کد بینه هلیله اف گوهرتنه که سالانه به زرنای و دف و خوشی و ججن یعنی دیگر وان تیروش کن روژه الماقوبان گلک جوانی آلای کردستان تثبیت دیکن یعنی دنه پیشاف که آلای کردستان به ویرنگی دتا نشان کردن اوشی عنزلوت و هر واساجی لشش مثل کوبی ویرنگی نه ما اشاره پیکر او 19/6 که 2014 بریار شماره 14 روژا 17 جی 17 بو روژا آلای کردستانه چند حلوستین دیروکی هنه مدوید اشاره پی بکم سر آلا یکیشوان جناب احسان نوری پاشا بحث که بیجیتن دم شورش آراراته آلا کردستان برای گندکی پیرمیره که کرا بازه هات بن آلا کردستان راواسیا گوت اف آلا کردستان اصل بن راواسیا ایدی اگر از بمرمجی من چه داخواست چه ترسنینه یعنی هست داوی پیرمیری
لبی گنده هندا بلن بویا که تنه لبن آلا کردستان راوستیتن که اگر بمجی چترسین اوه یعنی بلندیا هستان توایتی دوی پینه میروی دف گل کردستانی که هلویست دوی سردم جناب پیشوا قاضی محمد بویا که دم لدادگه افسر که ایرانی آلای که سور برزی برانورد که او به خودان دسته جناب قاضی محمد بیشته او آلای ناویوی بو ناویوی سرهنگ نکوزات بویا بیشته او کسی نکوزات به خدا ناصر او نه آلای کردستانه بلکه آلا کردستانه دست کسی که دایا که هیوی و امیدا که کردستانه که یدی دست همانا گهیده و با چیا بو چیا و باجر بو باجر وی آلای دیگر اینید و در روژک هیتن بیجیتن از هیوی دارم سر وی آواهی هین متعداد گهده کن و لطوایا کردستان افعالای ده بلند بیتن حضرت که دیتر سال 1978 بارزانی امریکا امریکا بویا لنیویورک لکمالا موافن مروی دیتن وطاره که پیشکش کرد بری وطاره لپنجره برای خودتا نتوانی گرتیو دیو داد بیشیتن من که برای خود افعالای و در نتوانی گرتی هل دایی که آلاین گلک ولاتاتی دانه زیادتر سات آلاین گلک ولاتاتی دانه که ریجوان گلک لکردا کمترن آلا کردستان تنه دیدن آیا بیورنگی ده چانه موافن کرده هینا پاراستن هلوست دیته ل 16/8/1990 جناب سروک بارزانی بویا سروک مسعود بارزانی که گفت لسر هلدانا یعنی یاسایی کردن و هلدانا آلای کردستان هبویا ده 16/8/19 ده اتاره که دا جناب ایده بجید اصل سال 46 لبن وی آلای لمحابات جدایی بومه و هر دقیقه که از آماده من لجر سایاوی آلای و بووی آلای بمرم دل پشتی افوتار جناب سروک بارزانی ادی او گوشی کمتر لحاتن و آلا کردستانی جی برسمی و حتی هلدا شوازن بکارن آلا افگلک مهمن کاک عبدالباقی اگر در فتح بن ام بان و سر پروتوکول افدو تشتک گله گله مهم ماینا كرمك فرمو مين حجة كمان بله هلاویستنا آلای گله گله گرنگه به چرنگ دیوی آلا هتا هلاویستن اگر به داران و بیتن یعنی به دارا به هتا هلاویستن پیویست روش لهر دو لاید آلا دیار بیتن دم آلا ده هتا هلاویستن به شوه که آسوی بیتن پیویست رنگ سور لسری بیت و رنگ کسک لخاره بیتن كاجار جو آلاك بتشوك نزيكي تهبت قريب بدست و بيش تماشاوان بكل كيباش بله اجا اف آلا اگر دارا و بیت بی او یعنی وی میلهش برچاف نگرن پیوسته هر دولا روش در کویتن هر دولا یعنی شکل روشه لی اگر آلا بشوه که وی رنگی ها تهلاویستن وی رنگی دبا آنجی پیش سریمن دبیتن رنگ سور لسری بیت رنگ کسک لخاره بیتن اگر به شیوه که ستونی بیت ببی آلا اگر ام میله بین نداره اگر ام آلا ببی رنگی پلاویسین دبیتن رنگ سور بکویت دست چپه یه بینری دبا رنگ سور زور کس پیچوانه برعکس آلای تلاویسن اگر حسابی به وی رنگی اوه خلطه دوید آلا به وی رنگی بیتن هلاویستی رنگ سور بکویت دست چپه اگر آلا یه بچیک لسر سنگی دانن به وی رنگی هایی دویدن لای چپه بیت لسر دلی چونکه آلا گلک گرنگه دوید سر دلی مروی بیتن اگر آلا سر میزی بیتن اوه گلک مهمه یا راست كاجاري بله يعني دانيه سردلي خو على كردستاني او راست هاتي دانيان بله اف آلا اگر مروفدان برسینگه خوبه که کاک عبدالباقی نا بالله راسته بید بالله چپ بید سردلی بیتن بله آلا اگر سر میزی به هده دانان بگاوه بو مینا کسک سمینار ده
دبیت آلا بکویت لای دست راسته می کسی و آلا لای چپی نری بیتن. تمامه؟ اوکی. ككجار مرسك حواله كي دبيجي نبي شريف زيان شما عندك زيدي على رنگين ناحبين خده که عبدالباقی اوش بویا آریشک گله کس آلانا راکن او به هزرا من زیادتر او پارتینان او لعنت ایدولوژی که باوری به آلانا نبیتن اگر نه پرانیا پارتی و لعنت سیاسی و خلق کردستان دانه به ویالای دان با آلای خود دانن و آلا هنگ رنگه دف خلقه که بلن کرنا آلای نشان زندگیبونا ملت نتوای و هر واسطه هجان آلای یعنی برداومیدان جانا وان نتوای یعنی پراستیجی اویجی فرسکه دبیتوان بکن آیا رزن کردایتی در کفتینه اف آلا پتری لعنت سیاسی لباشور نکل باشور کردستانه هیچ پارتیک نینه اگر یا فرمی بیتن دبیتن آلای کردستان بلند کردن هیچ پارتیک نه بلند کرد لباکور کردستان گلک پارتی نوی وکی پارتی دموکراتی کردستان وکی پاک وکی هدا پاره اما دانه بدان الا روشاوای کردستان زیده ای پارتین انا کسی آلای کردستان دانه بدان و آلای خود دان لروش حالات کردستان جبلی پژاگه دو بشین دموکرات هنه حزب دموکرات کردستان ایران حزب دموکرات کردستان دیگه سه بشین کماله هنه دیگه پارتیا پاکه یا برای جناب علی قاضی کوره پیشوا قاضی پارتیا سربست کردستان هیا و هر پارتی اندیته دانه به ویاله دان ویاله کنن کنه و آلای خود دان اجا آیا اگر هندک ناخازن دانه پیدانن یانجی خود جدا ببین بابت که دیه و به هزار آمجیگه که عبدالباقی افلانت دانه به آلای کردستان ندانن خود جدا دکن جبر هنده بی آلای بلنه که هنده آلای دیهنه و بیشن بله ام جداینا جوان دانه دیتر اگر نه از بارد کم پرانیا خلق کردستانه و پارتی ولایان سیاسی دانه آلای کردستان دانه نکه هایی و گویا آلای که فرمی یا رسمی نتنل کردستانه نتنل باشور برل همین جهانه مگود سال 92 کمالا جغرافیا سیاسی ها بریتانی دان وی آلای دانه بی رنگی آیا اگر او بکارن آلای که دی بینن و بگوهرن یان صبحی هر هیویدارم باکور و روشالات و روشاوا و روشاواج رزگار ببید و کردستان که گلتی چه بید بگاوه دکارن گنگشه بکن لی اف آلا نه آلا کسی که تایبته اف آلا هر وقتی برادر که جی بود ستران هنه و صبزانم که نجمان سندی بود 1827 دستران هنه سروان رنگین آلا بتایبت سالت بیستان دا و افالا که چه کرن و تثبیت کرن و گلک شورشن کردی دا حتی بلند کرن از این پیست ریز جی وان سرکتان وان خبات کرن وان شورش کرن و وان شورشن حتی نکرن بگیرن از گمانم که کجار دگلک هلبستن هلبزوانی می بسی که کفن دار اوج رنگی آلا کردی تینن زمان بله لی دمی مای کرد ویا قام همی تشتکی که عبدالباقی او تشتل پرتو که داد یعنی نیستی نگرم همی سر باخ میبرا من پیوستی چند دم جویران هیا لی جواننده هم نشونه سر حوزان وان اگر نه که مامستای هجا جگرخوین مامستا جلال بدرخان هر واسم حتی ما اشاره ملای جزیری و احمد خانی و همین شاعر و هجار شاعر که حوزان توان بحث آله تدا تایبت حوزان که تاهمایی سال 1943 بحث آله دکت جناب مامستا و شورشگر و هلبسوان
عثمان صبری بحث کرد یعنی گله کسان هلبست و تار سر آلا کردستان رنگی وان همین تشتوان نویسیه. بله بگمان كاك هجار قال لك سباس في ساعتي ما قديان وبستو حسانية بيقومان وقوتا قوتا قام سر نافاروكا برتوكي باخفن قال لك دم جمير جمير قال لك خلق جمير دبينكو ام حمي خالو مسرا وسطن قال لك سباس قوتا قال لك سباس بو كسر تغشبان وبرسين وان ام هي بدارنكو ازو تا برنگا جرنگا مديروكا آلا كردستان يعني بزمان وام هي بدارنگو تماشوانجي دل خوش بون بهستنا تا وروجك خوش شبك خوش جبو تجي جبو تماشوانا بله یک اگه ده چرپاب ده من که گوتنا دایی بله از هم گوتنا دایی هم بلگه که جی کلپرتو که داتی از بلاو بکم که بری سرهلدانه نوتوئه که پکه که بخوشی آلا کردستان بلند کر پکه که بخوشی بله راسته مرگا برسی وقتی بوی خورتیبه اوجی وینک باوردکم لسر شاشه هیا بله هیا بله اوه بری سرهلدانه پکه که آلا کردستان بلند کر آیا که بوچی بلند نکن دبا پرس جبهه تکرم بله که عبدالباقی گلک سپاس بجانویتا سپاس جبو تماشاوان انهجا هیویدارم امشاب خدمت که بکن هیویا من یا هر رمضانوه دامزران دولت کردستان و آلا پیروز تدا بهتا بلندترین و لهمی جهانجی بهجید و ده هر آلا جهجید جارك دي سباش بوتاج بو تماشاوان انهجا بناوي خونا في كيتيا قشتياني بسكارو رجموان كردستان رجابا سپاسیا ودکن و شبا بمین خوش بمین خوشی ده شباش سپاس سرکمان